اکنون دوستان عزیز عارف دادوف پهلوان پیراهن سفید پوشیده با یعقوب جان باقیف گوشتین میگیرد. این نبرد خوب است فکر میکنم نسبت از اون رقابت هایی که پیشتر خسته شدن فکر میکنم مخلصان هم خسته شدن از گوشتین دور و دراز. اکنون کمی بیدار میشن مخلصان هم از این رقابتی که اولو پیشکش میگردد. عارف دادوف پهلوان تجربه دار اردو هم یعقوب جان باقیف هم پهلوان تجربه دار است. اردو گوشتین رو آغاز کردن. ببینید عارف دادوف پیراهن سفید به بر کرده است و یعقوب جان باقیف باشد با یک تگی سبز گوشتین دارند. حالا امتیاز نیست میان این پهلوانانی تا 65 کیلو. گوشتین گرفتن را داور مرکز اشاره کرد که تو گیرید. اکنون عارف دادوف از طرف چپ. ببینید یعقوب جان بسیار ماهرانه عارف را داشته است و عارف باشد حرکت‌هایش بسیار جالب است. عارف بسیار اکنون کمر را داشته است. یعقوب جان باقیف باشد سمت دیگر را حرکت دارد. حالا عارف قوی داشت و لحظه خود را رها کرد. آگاهی برای یعقوب جان باقیف. اولین آگاهی. دوستان گرامی خاطررسان میکنم که یحیی ایوانا چمپیون جهان آیدی کراش است و اشتراکچی بازی‌های المپیک لندن میباشد. بیاید یک تشک به افتخار پهلوان عارف دادوف یعقوب جان باقیف نیست. ببینید خوب گوشتین دارد. حالا مردم اکثرا برای عارف را صدا کردن یا جان باقیف یک بدن بسود پهلوان سفید محمد یوسف سوی غالبیت نصیب یحیی ایوانا چمپیون جهان اشتراکچی بازی‌های المپیک لندن. او بر حریف بزرگ خود غالب آمد. یعقوب جان باقیف هم برای جبران کردن این بدن زحمت میکند. جد و جهد هر دو پهلوان به خصوص عارف دادوف. عارف دادوف این نوبت مشق خوب کرده است. آفرین. شهریار جمهوری اسلامی ایران. عارف دادوف معلوم است که این نوبت معلم صدرالدین عابدوف خوب مشق داده است برای او. اما وقت است. حالا فرصت است. بایدکی سفید نماینده جمهوری افغانستان باطیر آذر محمد. بایدکی سبز نماینده جمهوری اسلامی ایران جعجع ابراهیم شهریار. یک بدن عارف را با پیش برده است. یعقوب جان باقیف
барои пайдо кардани ҳарчи бештар имтиёзҳое ки бояд ӯро дастболо кунад. Аммо Ориф Додов шакли дурусти гӯштин гирифтанро пеша кардааст. بسیار یک پرتاب خیلی هم خوب. والدت نصیبی ججر ابراهیم شهریار، جمهوری اسلامی ایران. Ориф Додов акнун имтиёзе ки ба даст оварда 30 сония дигар бояд ӯро нигоҳ дорад. пушти нагирифтани Ёқубҷон Боқиев. огоҳӣ барои Ориф Додов. танбеҳ аллакай барои Ориф Додов. аммо як бадан вақт ба анҷом мерасад ва ин набард ба суди Ориф Додов ҷамъбаст мешавад. Ориф Додов акнун довталаб дар вазни то 65 кило довталаби асосӣ аст дар ин вазн. барои шоҳ ҷоиза ҳатто аз эҳтимол доронист. Диван Саид Камолиддин.